السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بکھر دے واسی۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرینے ویڈیو۔ تے ٹائم تھیندا پئے تقریباً 5 وڄ کے تے 10 منٹ تھی ڳئے تقریباً شام دے۔ تے اساں لئی ودے سے کݨک کوں پاݨی۔ تے تہاکوں انشاءاللہ ماحول ݙکھینے۔ تے ساݙی ویڈیو اینڈ توں لازمی ݙیکھݨی تساں۔ اے جی پاݨی آندا پئے نہر والے نالے چوں، ایں سائیڈ توں آندا پئے تے ایں سائیڈ تے پیا ویندا۔ ایں سائیڈ تے ویندا پئے۔ اے لڳدا پیا ہے کݨک کوں پاݨی۔ اے تہاݙے سامݨے کہی کھڑی ہے، چیک کرو کیویں کہی۔ اے ویندا پیا ہے پاݨی۔ تقریباً اے پاسا تھیوݨ والا سارا۔ تے ہݨ لاوݨے ساں ایں سائیڈ کوں۔ تے تساں ماحول چیک کرو، کیویں زبردست قسم دا سین ہے۔ ایں سائیڈ تے سامݨے ڳنا ہے تے اوں سائیڈ تے لیبر لڳی ہوئی جی ڳنے کوں۔ دور ٻہوں سمجھ نہیں آندی پئی۔ تے تساں ماحول ݙیکھو، کیویں زبردست ماحول ہے ساݙے علاقے دا۔ تے ہݨ ولیندے پئے اساں اواندھا ایں سائیڈ والا، کیونکہ ان تے ہݨ پاݨی اساں بدلاوݨے، او تھی ڳئے کمپلیٹ۔ تے سردی دی ݙیہاڑ ہے، ٻہوں سردی ہے یارا۔ نہر دا پاݨی، اللہ۔ او وی سیالے کوں، سیالے کوں۔ او تیری، او تیری، میں تے دھدا۔ تے ہݨ ایں سائیڈ تے کرݨ بند۔ تیری۔ اکھیں تے بند۔ نہ نکلݨا بند۔ تے واندے ڳئن ٻدھے تے اساں ڳئے تھک ہݨ۔ تے تئیں ویڈیو کریندے اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ تے ولا ملدے انشاءاللہ اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔